کیچ ءِ میتگ گوگدان ءَ سیکورٹی فورسز ءِ چاپہ ءَ چار ورنا دزگیر۔ گوادر ءَ سیمی روچ ءَ ہم شٹر ڈاؤن ءُ زہرشانی، ہشت مردم ءِ گرگ ءِ ہال۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ ءِ بابت ءَ بلوچستان حکومت آمیدگس ءِ حکم ءِ سرا عمل کنگ ءَ نہ انت۔ اش انت سرحال۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بج انت، دسمبر ءِ 29 تاریخ ءُ روچ پشنبہ انت۔ دلگوش کنیں سرجمیں ہالاں۔ تربت ءِ میتگ گوگدان ءَ سیکورٹی فورسز ءَ شپ ءِ نیم ءَ چاپہ جتہ ءُ چار ورنا دزگیر کتہ۔ ہالانی ردا گوگدان ءَ سیکورٹی فورسز ءَ گوستگیں شپ ءَ بازیں لوگاں چاپہ جتگ ءُ چار ورنا گپتگ ءُ برتہ۔ گرگ بوتگیں ورناہانی لوگ ءِ مردماں آہانی دزگیری ءِ تصدیق کتہ۔ آہانی نام مرزا ءِ برکت، بلال ءِ حاجی عبدالعزیز، عبدالرزاق ءِ محمد جان ءُ محمد حنیف ءِ غلام جان انت۔ گوادر ءَ سیمی روچ ءَ ہم شٹر ڈاؤن ہڑتال ءُ زہرشانی برجاہ انت۔ پولیس ءَ ہشت مردم دزگیر کتہ۔ ہالانی ردا شہر ءَ سرجمی ءَ شٹر ڈاؤن ہڑتال انت۔ میرین ڈرائیو ءَ زہرشانی کنوک ءُ پولیس ءِ میان ءَ کش ءُ چیل برجاہ بوتہ۔ بنشون ردا پولیس ءَ ہشت مردم گپتگ ءُ بند کتہ۔ گوادر، پسنی، اورماڑہ ءِ درستیں جاہاں موبائل نیٹ ورک ءُ انٹرنیٹ سروس سرجم ءَ بند انت۔ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی کنوکاں نندانک جتہ ءُ مین روڈ پہ ٹریفک ءَ بند کتہ۔ اورماڑہ شہر ءَ داں زیرو پوائنٹ ءَ کساس 6 کلومیٹر ءَ مزنیں کساسے ءَ انتظامیہ ءَ پولیس اوشتارینتہ۔ حق دو تحریک ءَ بیان جاری کتگ کہ گوادر ءَ ریاستی ظلم ءُ زوراکی ءِ ذمہ دار صوبائی حکومت انت، بے گناہیں مردم تپنگانی دپا دئیگ بوتگاں۔ وتی جائزیں حقانی لوٹگ ءَ مہلوک گیس شیلنگ، لٹشاپی ءُ دزگیری ءِ دیمپان انت۔ سدانی حساب ءَ حق دو تحریک ءِ باسک گرگ ءُ بند کنگ بوتگاں۔ گوادر ءَ سئے روچ انت کہ انٹرنیٹ ءُ لائن بند انت۔ سیکورٹی فورسز ءُ پولیس لوگ لوگ ءَ روگ مردماں گرگ ءُ بند کنگا انت۔ بیان ءَ گوشگ بیتگ کہ اورماڑہ ءَ دوست محمد شمبے نامیں ورنائے جنگ بوتہ۔ اے جمہوری، سیاسی ءُ ایمنیں مردمانی سرا سیکورٹی فورسز ءِ ظلم ءُ زوراکی ءُ انسانی حقانی لگتمال کنگ انت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ ءِ بابت ءَ بلوچستان حکومت آمیدگس ءِ حکم ءِ سرا عمل کنگ ءَ نہ انت۔ اکتوبر 2021 ءَ بلوچستان ہائی کورٹ ءَ صوبائی حکومت حکم داتگ کہ آ بیگواہیں مردمانی جیڑہ ءِ بابت ءَ پارلیمانی کمیٹی ءَ بٹہینی۔ 2 ماہ گوزگ ءَ پد ہم صوبائی حکومت ءَ کمیٹی اڈ نہ داتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوشتگ کہ مئے گل ءَ ایم پی اے نواب محمد اسلم رئیسانی ءَ گوں دزبندی کتگ کہ اے جیڑہ ءَ اسمبلی ءَ گپ بہ کن۔ نواب صاحب ءَ دسمبر 2021 ءَ صوبائی اسمبلی ءَ گپ جتہ، سروزیر ءُ تہی کارانی وزیر ءَ پارلیمانی کمیٹی اڈ دئیگ ءِ قول کتہ، بلے پدا صوبائی حکومت ءَ ہائی کورٹ ءِ حکم ءِ ہلاف ءَ سپریم کورٹ ءَ اپیل جم داتہ ءُ سپریم کورٹ ءَ بلوچستان ہائی کورٹ ءِ حکم برقرار داشتہ۔ آئی ءَ گوشتگ کہ صوبائی حکومت ءَ چہ لوٹ ہمیش انت کہ بیگواہیں مردمانی جیڑہ ءَ پارلیمانی کمیٹی ءِ جار ءَ بجاں۔ پارلیمانی کمیٹی بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ ردا بیگواہیں مردمانی کس ءُ وارثانی بیاناں ریکارڈ بکن ءُ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ راہ ءُ در ءُ درگیجگ ءَ شور ءُ سلاہ بداں۔ بلوچستان پروفیسرز اینڈ لیکچررز ایسوسی ایشن ءِ رہشوناں گوشتگ کہ بلوچستان یونیورسٹی ءِ مالی بحران پہ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ باندات ءَ تباہی انت۔ چہ گوستگیں چیزیں سالاں حاکم ءُ واکدار بلوچستان ءِ تعلیمی ادارہاں ایڈہاک ازم ءَ گوں کار گرگا ہاں، چریشی ءَ وانگ ءُ زانگ ءِ معیار روچ پہ روچ جہلتر روان انت۔ بلوچستان پروفیسرز اینڈ لیکچررز ایسوسی ایشن ءِ صدر طارق بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ اسٹافانی پگار بند انت، دنیا ءِ ہچ شرفداریں ملک ءُ چاگرد ءَ گوں استاداں اے وڑیں بدیں سلوک کنگ نہ بیت کہ گوں بلوچستان ءِ استاداں کنگ بوگا انت۔ بلوچستان حکومت یک نیمگے وزیر ءُ مشیرانی فوجے جوڑ کنگا انت ءُ پدا گوشگ انت کہ کاردارانی پگار دئیگ ءَ زر نیست انت۔ بلوچستان ءِ صنعتی شہر حب زند ءِ درستیں آسراتیاں زبہر انت۔ سرجمیں شہر گوشے دمب ءُ در ءِ دروشما انت، نہ دگ ءُ روڈ سلامتاں، نہ گٹر لائن برابراں۔ مہلوک ءِ گوشگ انت کہ میونسپل کارپوریشن حب ءَ لکانی کلدار ءِ حساب ءَ فنڈ رسی و ٹول ٹیکس ءِ مد ءَ ہم لکاں کلدار کئے، بلے شہر ءِ حالت انچشیں گوشے جنگل و ویرانگے۔ شہر ءَ بازیں جاہاں اسٹریٹ ہم نہ جتا، مین ہولاں دپیگ پر نیست۔ شہر ءَ نہ جوانیں سرکاری اسپتالے ہست و نہ کہ شریں اسکولے۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ بلوچستان سرکار حب شہر ءِ حالت ءِ گہتر کنگ ءَ دلگوش بداں۔ نوں ملکی و درملکی حال۔ شنگکاری ءِ وزارت ءَ ملک ءَ مالی ایمرجنسی جنگ ءِ گپ بے بنیاد قرار داتا و ہزانگ ءِ وزیر ءِ بنشون ءَ گوشتا کہ ملک مشکلیں معاملہاں دچاریں، بلے معاملہاں گر و دار کت کنیں۔ شنگکاری ءِ وزارت ءَ وتی بیان ءَ گوشتا کہ ملک ءَ مالی ایمرجنسی جنگ ءِ گپ دروگ آں و اے بابت ءَ ہچ وڑیں فیصلہ نہ بوتا۔ بیان ءَ گوشگ بوتا کہ کابینہ ڈویژن ءِ نام ءَ نگدی جاری کنگ ءِ گپ ہم راست نہ انت، مہلوک اے وڑیں گپاں باور مکن۔ اقوام متحدہ ءَ گوشتگ کہ سال 2022 ءَ کم چہ کم 10 کروڑ مردم وتی لوگاں یل کنگ ءُ تچگ ءَ لاچار بوتگ۔ رسانکدر ءِ ردا اقوام متحدہ ءَ سال ءِ گڈسرا وتی رپورٹ شنگ کتگ کہ 2021 ءَ کساس 9 کروڑ مردماں وتی لوگ ءُ جاگہ یلہ داتگ انت۔ اے سال ءَ چہ گوستگیں سال ءَ 1 کروڑے گیش بوتگ کہ اے ریکارڈے، بایدیں اے وڑیں ریکارڈ جوڑ مہ بیت۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ یوکرین، افغانستان، ایتھوپیا، برکینا فاسو، شام ءُ میانمار ءَ گوں بازیں دمگاں جنگ ءُ شدت ءِ اڑ ءُ جنجالانی سبب ءَ مردم لڈ ءُ بار ءَ لاچار بوتگ انت۔ اقوام متحدہ ءِ گوشگ انت کہ اے مردماں آ گون نہ انت کہ قدرتی آفت ءُ ایدگہ جنجالانی سبب ءَ وتی جند ءِ ملکاں چہ یک جاہے ءَ لڈتگ ءُ دگہ جاہے ءَ نشتگ انت۔ اش اتنت ہنوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asafnonline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔